نبی صلی اللہ علیہ وسلم فرمائی الصیام جنتن، روزہ یو ڈال دا یو بچاو دا دی انسان دی خواہشاتو دی گناہونو نا بہترین ڈال. گورا نبی صلی اللہ علیہ وسلم دی روزیم دا مقصد بیان کرے چی روزہ ڈال بچاو دا. اللہ ہم دا فرمائی چی پتاسو میں روزہ ولی فرض کر لعلکم تتقون، دے دے پارش تاسو کی تقوی رش. نبی صلی اللہ علیہ وسلم دا وجہ دا چی زوانانو تداوینو یا معشر الشباب من استطاع منکم الباءتا فلیتزوج. اے دے زوانانو ڈلے سوک چے قوت لری، طاقت لری، مال لری، ناغوی دے ودونو کی زوانانو تو ودونو کو. فلیتزوج چے زوانانو تو ودونو نکی گی بیا فتنی جوڑے گی، معاشرہ گڑبڑ کی گی، معاشرہ فحاشی طرف دا دی. نا چے دے چا وسوی واسمان آدم را چه مہر ورکولی شی دا نا چه لس لکا و شل لکا دا مقصد ندا، ما چه لک دم را دا چه دے مہر ادا کولی شی. نو فلیتزوج زوانانو تو چه ودونو کو. ومن لم یستطع سوک نخزمومی نوی سر مال دے مہر شترا نو فعلیه بالصوم دے اگوی دے پارا علاج کنٹرول اگر روجہ دا فإنہو لہو وجاؤن دا روجہ دا دے پارا بچاؤ دا دے دا خواہشات اگا ختموی اگا زیرو تراولی. زکا دے روجی دے انسان دے نفس اور دے اندامونو پا مینس کی عجیب اگا دا چکل دا نفس ہو گئی وی اندامونو ماروی نو بیا نفس با ہو گئی وی بدن دے موڑ کر پا خوراک پٹ کرل موڑ دے کرل نو دا آزاد چی دی دا بیا نفس خواہشات دا بیا تگی شی اور چکل دا نفس دا دے پا دے خوراک کم کرل بند کرل خواہشات بزیرو تراؤ وردی. ذکر نبی صلی اللہ علیہ وسلم فرمائی فعلیہ بالصوم فإنہو لہو وجاؤن. نبی صلی اللہ علیہ وسلم فرمائی الصیام جنہ روزہ چدا روزہ یو ڈالا نو دا سے دے جہنم دے اورنم ڈالا، جہنم دے اورنم یو بچاو دا پدے بانے بچاو را دے.